مٽياري مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر اشرف شاهه موجب Pakistan peoples foundation first N I C award of Quaid Awam Shaheed Zulfiqar Ali Bhutto in registered of Guinness world record جي chairman Munawar Ali Mirani Matiari media centre پهچي پاڪستان پيپلز پارٽي ليڊيز ونگ جي وائيس پريزيڊنٽ ضلعي مٽياري رابعه ملاح کي کيس سنڌ جي ثقافت کي اجاگر ڪرڻ ۽ پارٽي خذمتن کي اجاگر ڪرڻ تي chairman Munawar Ali Mirani ۽ Pakistan peoples party جي سابق vice president city Matiari Munawar Ali Dayo هٿان ايوارڊ ڏياريو. ان موقعي تي چيئرمين منور علي ميراڻي ايوارڊ تقريب کي خطاب ڪندي چيو ته ليڊيز ونگ جي ورڪر توڙي عهديدارن کي پنهنجو مقام ڏئي ان جا مسئلا حل ڪيا وڃن. ان موقعي تي پي پي اڳواڻ وزير ميمڻ عبدالوحيد قريشي، مهرالنساء ملاح، شبانه ڀنڀرو، شازيه ملاح سميت ليڊيز ونگ اڳواڻ شريڪ ٿيون.